انا چیز استه ای؟ ای درخت بله نوروز. بله نوروز؟ ای خدا. سالی دختر امسال بیخی میتر سوز باشد. ده خوب شی گرین باشد، نه فرش. بله. ای خوب شیه. خوب شیه؟ بله. ای خدا مسابقه. تو خودت جور کردی؟ ما نه، از دکان آوردم. وا، خوب شیه. خا. سپایکیه خدا. سپایکیه؟ ببر دیگه بلی تیبل بیل، خا. بس. نه، کس کار شد دیگه، پایا جان. سنگ هست یا کار؟ با خدا. عدنان یک جای است، قدر دل شی خوش است. تو اینجا نه، از یک جای بودم که پایا جان خانه یا. انا کدام شی خوشتره پریم؟ وی، بادرنگ. عدنان جانم رهی شده اسکول، انایا جانم رهی شده. صبح خیر زندگی آباد. خروز آتای جان چسته؟ صدقه عدنان شینم، عدنان جانم اسکول مونه، نفس آبای، نفس آبای اسکول موره. انایا جان اسکول موره؟ سلام کنه یوتیوب فامیلی پلیز. سلام یوتیوب فامیلی، سادیه پویا ولاگ چینل، سادیه پویا ولاگ چینل سبسکرایب کنه، چینل سبسکرایب کنه. ما امروز کار نیافته. انا سکول مویه، ما سکول مویه، خوابی تازه تازه مویه. ایشته سکول اینجا بوبته. از ما پاس شیوشه. خداحافظ. خداحافظ. انا امروز اول روزه که آتای تور کینجر مبره، نه؟ نه؟ امروز اول روز استه که انا پایا جان، انا عدنان رو کیره، انایا جان رو کینجر مبره. دیگه پایا کسته خانه خوش نمه. ابه خودتو درامه بازی، تو خودتو کوکبه سیه. آیه، ما درامه بازیم؟ آیه. صدقه استش مره. آتای که بود آبای آی خو برو نه خو قدر. به پیرمو. صبح خیر پویا جان. صبح خیر دارلینگ جان. خوبی؟ تشکر، تو خوبی، جوری؟ شکر. کدام کار خوب است؟ استه رو پیک اند دراپ کنی یا کار؟ استه پیک اند دراپ خیلی ایزی است. ایزی نه، تیاره، هر کی دم گیر نه، دیده ده موتر میشن. دیگه کارای شی، جان شتون چی، صبحانه شی، نان جور کدون چی، کالا دیدون چی، اینای شی. خوبه دیگه، قص قدر سختی یا سختی. مصفه آبای دیگه. چی پویا جان؟ ما مزاق می‌کنم. هر کس وظیفه شی نه. آتای هم وظیفه داره، آبای هم. سر کار دیگه از ما که مدرسه پشت ویدیو می‌گیرم. یا سو ایتی. چرا؟ سر کار دیگه باید مدرسه پشت ویدیو. نه، کس کار شد دیگه، پویا جان. سنگ هست یا کار؟ با خدا از کار خانه، از استو مثلا کار بروغ با یک روش که خسته که اینی کار باید امروز کنی. از ما قدر ایمرجنسی هست نمیشه دیگه. آخ، دیگه زندگی. همین لایف دیگه، زندگی. زندگی اینجا کم است. زندگی نفس مادر خو، عدنان نفس ما، صدقه زی چینما، صدقه چینما. عدنان یک جای است، قدر دل شی خوش است. تو اینجا نه، از یک جای بودم که پایا جان خانه یا. فواد جان. تشکر یک جهان از دستان که شما انایان قنجقه عدنان جان قص خوشترین، تمامی مسیج بلده عدنان جان که رویش بلده از ما ماچو که موین خوشتره، امو فیلینگز قنجقه از ما موگین، یک جهان تشکر دیگه. هر قدر ما تشکری کنم کم است. اسماینی تا رش است، تا رش که موتران ترسته. هیدران اینو که باشه. آخ، درگاه بوش نیستم پاس بشه. عدنان جان رفت پس تو نگاه بیم چی کننده. یعنی عدنان جان. ماست خوش، like big, big, big high school. ما تو قدر خوشم big, big like earth. اوه، آتای دختر چی دیگه خوش داره. بابا، قدر چیز خوش تره. اما به خودشو قدر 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 کندر. آی، حتی قدر آسمون خوش تره، به قدر کندر. خداحافظ انا جان، بای. خداحافظ. روز خوش. السلام علیکم دوستای خوب و نازنین، امیدوارم که جور و صحتمند باشین، در هر جایی که هستین یک زندگی خوش و آرام داشته باشین. باز شما را خوش آمدید میگیم در چینل سعدیه و پویا ولاگز. دیگه مو زمستون رسندی، رفتی خانه صبحانه خورده، باز آمدی اینجی د دننگ. پویا جان کار داشته که از خاطر کار خو آمده دیگه. باز آلی سودا گرفته رهی خانه که بوری بخیر میشه سال نو. درو ظرفا ره اینجی جور نم که بوری نان بخوری، چای هم بخوری دیگه. دسترخونی، یک ساده دسترخونی نوروز را اوار نم. یک سالی بخیر بلده تمام از مو، یک سالی پر برکت و جان جوری داشته باشی تمام از مو. خو دوستای عزیز، یالم که استه مو تمام چیز را اینجی جور کدم، دسترخونی نوروز را. دیگه سال نو را بلده تمام شما دوستای خو، بلده یوتیوب فامیلی خو، بلده تمام کسا تبریکی میگیم. امیدوارم که یک سال خوب و خوش و پر از برکت و جان جوری داشته باشی تمام از مو در هر جای که هستیم. دیگه امروز نوروز را، امروز که نوروز دیگه ما گفتم امی ره بگری، روز نوروز که دیل آدم طاقت نگری. دیگه از خاطر که منی هفته آمده نوروز باز نشد دیگه تمامی ما یک جای شنیم. دیگه امروزم این بیگا هم دیگه یک جای می‌شدی، قنجقه لالو میزه، باز پویا ازیا نیه دیگه جای ما را، دیگه امزو خاطر باز نشد دیگه. آخری هفته جور کده دیگه که خانه لالو مزیا بوری تمام ما یک جای همونجی نوروز را بخیر بگیریم. دیگه امروز را ما هم بلده زوستو گرفتم، بلده شما یوتیوب فامیلی خو گفتم نوروز را دم روز شی قنجقه شی تبریکی بگیم. دیگه یک ریزه ویدیو بلده شما جور کنم. دیگه یالم که استه پویا جان از احوال پرسینه، نایا جان. خب پویا جان، سلام. سلام دوستای گرامی و عزیز، شما را خوش آمدید میگیم در چینل سعدیه پویا ولاگز. آرزو کنم که جور و صحتمند و سالم باشید. سال نو رو بر شیم تبریک میگیم، نوروز رو تبریک میگیم. امیدوارم که سال نو سال خوب، پر از موفقیت، سال پر برکت بلده کلگی شیم باشه و جان جوری داشته باشین و از زندگی خو لذت ببرین، همراه فامیل، همراه اولادای خو خوش خندان باشید، زندگی خو نهایت لذت رو ببرید. خدا کنه که خصوصا دمی تعطیلی های سال نو در هر گوشه دنیا که هستین از تعطیلی ها لذت ببرید انشالله. الهی آمین. نایا، سلام کو یوتیوب فامیلی خو. سلام یوتیوب فامیلی سعدیه پویا ولاگ چینل، سعدیه پویا ولاگ چینل سابسکرایب کنه، چینل سابسکرایب کنه. مو این از مو گشته نیو ایر گشته. نیو ایر گشته. نوروز بگی، بگی نوروز شی مبارک. نوروز مبارک. آفرین. این یاز از این کار نیام دست کنده بودم ما چیزو که بگید. خب خلاص شد دیگه، نه؟ خداحافظ، بای بای، کلیک. یک ماچو کنم. این نو چیز رو یاد گرفته. اینجا ما چیکن رو جور کدم، اشتم. دیگه برنج درو دم میشه. اونجا دسترخوان روز کدم. ولی Yummy. Yummy. Cake, yummy. انا این ششته؟ الله صدقه. نانم تیار شده دیگه، تمام چیز ما جور کدم، اشتم. دیگه یالم وقتی نان شده که بوری نان نوش جان کنی. پویا جانم رهی است، همی دم استه. دیگه امی سال نو رو یک جای گرفته، باز پویا جان موره دیگه جای دیگه، گفتم زود زود نان بگیری، یک جای نان بخوری، از بعد پویا بوره. نانم شده دیگه، بوری که نان بخوری. اینجا پویا گرفته کباب باشه. اونو سر بیل تا آخر بیل پویا. آره. سال نو مبارک زندگی. او بیلک، مچه بیدی، مچه بیدی. سال نو مبارک. آی صدقه عزیزینم. نانم تیار شده دیگه، جای شیم خالی. نان خنده شم ده. بیا عدنان جان، بیا بابا جان، دور بیا. بیا زود بیا بچو. بیا زود بیا ته خو. بیا، بیا، بیا. یعنی دیگه وقتی نان شده، دیگه جای شیم خالی. دوستای عزیز، اینی بود امروز نه ویدیو نظمه که ما قنجقه شما شریک کدوم. گفتم که امی امروزی نوروز را با شک ریزه ویدیو جور کده قنجقه شما دوستای خو، یوتیوب فامیلی خو تبریکی بگیم. دیگه امیدوارم که تمام از مو ده هر جای که استه، امی روز را، سال نو را ده خوبی، ده خوشی، ده جان جوری سلیبریت کده باشی و یک سال خوب و پر برکت داشته باشی پیش روی. دیگه آرزوی از ما اینمی استه که فامیلیا، دوستا تمام جور باشد. دیگه یک جهان تشکر. دیگه الان وقتی نان شده، مو نان خو دوستای عزیز، الان وقتی نان شده دیگه که مو نان نوش جان کنی. دیگه تشکر تا ای وقت قنجقه از ما بودین. امیدوارم یک از ای ویدیو نیم خوش ممده باشد. اگر خوش ممده، لطفا چینل نیم لایک کن، سبسکرایب کن، کامنت های سازنده خو بدین. وقت خوش آرزو نم دیگه. ده هر جای که استین خوش خوشحال باشین. خداحافظ، وقت خوش.